أسمرا كاب زمدبرو استوديو اير تي في عزو السلام تانا تقبلوا كبرات تخاتلتي كما يتمسيو روح سبعلنا بلنا لك ساعة 9 غينون لومي ربع 24 جنبوت تدادوا زينا ومسنادون في المالنا مساهم صنع بيترس منقص أرست زينا وقعو تنبل مبل 30 كلتان عامة الناس النتك يا صوت مسرع بزبل تيما بخبز ولا محرق تخايلو مراحتي تشاينا دوب أفريقيا ليبيا إيطاليا فرنسا ناب حزب المنجستين إيرترا نا يوهانا ملقت سريدهم حزب إيرترا نا 24 جنبور مدبل 30 كلتان عمد سنبل ناتنت بلوع الحابنن بروح تصفان تقبلوا عبد سمينا وكيح بحري بعل ناتنت درجة زوا بلوع المعرض تسنبيلا عبد زوبا عن سبات سنبلنا تنت إيرترا بدرجة زوبا عبد كتما كرن بخبز ولد مكتب عيلو عبد أستراليا نيوزيلاند زنبر إيرتراويان سنبل مبل 30 كلتان عامتنا تنت إيرترا بالعلم معرق عبيلون وقعوا صنبل مبل 30 كلتان عامتنا تنت اللومي عبد ساعات الدحر قطري بالعل دمك التباعيلو غازتينيا أرسيما سمرم بملكع تصاب زدال وتو تحستو يسعب أبحنت عدت 209 كلتان عمام داق مهنسا كان قعز حارنت بتبعات مزاز موينا بزبل تيما زفلمنا يو صنبلنا تنتنا إنه 30 كلتان عامتات درب مخاتب بصنع السجيرنا نتصابوتات بنقحاتن سوتم مسرع سعرنا أبزبر رقم مدرخ كوينا قياس سوتم مسرع بزبل تيما بالعلوني نصنبلو لنا وقعوي صنبل مبل 30 كلتان عامتنا تنت إيرترا قياسو طم مسرع اب تحت الزبل تيما لومي اب ساعتها دحر قطري اب استاديوم اسمرا اب استخايد مدب بالعل دمقت تخايدوم ابتي بناي كبر سلامتا نكبر بريزيدنت إسياس أفورقن زغره سماعتاتن زفلمه وقعوي سنه سرعت ابومبر هاجراوي او هاد شماغله بعلات امباسادر زمد تخله اوشتن وصان زركب حزبنا بلعل مورالن بهاجراوي كرعاتن وعقنا ناصنت كاستماقر بورحو بمتكاس نكبر عدت هياب ناصنت بملا حفاش حزبنا نزترايه تاريخاوي تساطفو كمون بكلهم اكلات نزترايه متحبار ندغفن مزغانا قريبهم بريزيدنت إسياس أفورقي أبز اسمع مدرة علتا ناصنت كل تشحن 23 ناصنتنان لولاونتنان وهجتنان زيادة تخلعو من رشانا نلمعاتن عبيتن قلبيتو أبز خدلو تاريخاو اوانيات بعل زلا دحر مبال أبز حلفن أستاذ 8 عامتات موائل على ماوين حيلتات عبللا بغندو جانداتات واشنطنن سبكيدانو من أنصار حرنتنان ناصنتنان كتقملو زصنحو شطارا إثيوبيان إيرتران أناقيتكا قصالو كينات مسوار منبارون كم زي سرحن بمنصار أبز حلف 5 عامتات حدش معراف تغنصيلو أبز تبهللو واشنطن نتقوتاوي كستت نمقلباس بوكلتي اتبلوم 3 عبيت وتهدراو متقعتات كم زكايدت اتناي موداتا سالساي متقعتي بوهد مكلخال سلازتغتخا مسناي حد سكفتاتات اتمعباله ملبم خوينو نمصا عدل سلام كخفت تسفا حزبتات تنبيرو كم زلو بمغلاص موسان حيلتات مكلخال إيرترا إلوم حزبتاتن هاجراتن قرنا أفريقان ناصنتومن لولاونتومن كينو محلاو زوباون كفل عالماون تمرتات إننا ندعو كقعازو قدنتن بر حريا سلازيكونه منغستي إيرتران زلاغا حباراو قطباو عبيتن رقاتن ممكات شبران صرد حنتاوي شرحتاتن كمون زوباو تمرت كي تحللك سرح مسنحو زحبره بريزيدنت إساياس بزح تسفاتات زهب كستاتات إنها اللوه كم زي أبز حلفة ورحي أب سودان زتولع وتهدراو قجت أسكافن زيادة أغالبو زحتتن معبالة كم زخونة أغنزيبهم تسفو زي بيتاوي كونتاتنا معبالتاتون مس حدا زسكف زوباوي كستاتات أوشت علماو نوت زمسل كونتات زرقة زمدناتاتون تتعلالاونتون دما بودعاونت مغنزاب زحتتي زبالة بريزيدنت إساياس جاندا واشنطن زمرحو استفشا كيدان سمين أتلانتيك كونه زتفرخشا جنزباوي كيدان أوروبا وحبرت نزقلع عماص أجنداتاتهم صعو كنكن مقبار زكايدو كنتو هكناتات عالم ربش زلو وانا وترئيو كم زخونه أبريهم بريزيدنت إسياس بتوسخي أبقربا وان زتزرقحة نيرترا زملكت تأمور هاجراوي استراتيجي زتسمية سنة واشنطن أتغالا لتحستو نيرترا نمسيطانن ملكعن مدوانن
ንሓይልታት ምክልኻል ኤርትራ ብግህሰት ንምጥቃም ከምውን ሃገራዊ ኣገልግሎት ዘይመልኩዕ ንምሃብ ዝገፋፈጦ ሕሱር ቅጽላትን ዝገበሮ ህቀናን ብዙሕ ምዃኑ ጠቒሱ እቲ ናይ መወዳእታ ዕላምኡ ንመንግስቲ ኤርትራ ምንጻልን ብቆጠባዊ እገዳ ምድኻምን ከምውን ዞባዊ ተራ ኤርትራ ንምድራትን መጻኢ ወለዶ ንምስዳዕን ምብልሓትን ከም ዝኾነ ብምንጻር ፍሽለትን ጥፍሽናን ናይቲ ስርዓት ኣጉሊሑ ዘነጽር ስለ ዝኾነ ፈውሱ ብዘቤታዊ ዞባውን ዓለማውን ደረጃታት ናይ ምኸተ ውጥናት ኣወርፂጽካን ጸጋታትን ሓይልን ኣጎሳጒስካን ብቕያም ምምራሽ ከም ዝኾነ ሓቢሮም ኣብ መወዳእታ ፕሬዚደንት ኢሳያስ ብውህልል ዕውት ተመክሮና ተኸሊዑን ተደሪዑን ዘሎ ናጽነትናን ልኡላውነትናን ስጹም መሳርዕናን ምርሻና ንልምዓትን ዕቤትን ዓጸፋ ኣጎልቢትና ክንነጥፍን ተኸሊሶም ዘለዉ ናይ ትሕተ ቅርጺ ጸዓት ማይ ሕርሻ ዕደና ባሕሪ መጓዓዝያ ምስናዕ ማሕበራዊ ኣገልግሎትን ሰፊሕ ህዝባዊ ወፍርን ልዑል ኣበርክቶን ንምግባር ተበግሶታትና ከነዕዝዝ ለበዋ ዘድልዮ ከም ዘይኮነ ጠቒሱ በኣንጻር ተጻብኦታት ናጽነትናን ልኡላውነትናን ውህደትናን ሓሲና ርጉእ ሃዋህው ንምውሓስ ትኽሳይ ክህሉን እዩ ድሕሪ ምባል ንህዝቢ ኤርትራ ኣብ ውሽጥን ወፃእን ምስ ኩሎም ፈተውትን ሓራ ህዝቢ ዓለምን የውሃንኡ ገሊጹ ብድሕሪ እዚ ብ24 ሚያዝያ ካብ ናቕፋ ዕማቕ ሓመድ ሒዛን ዝነቐለትን ኣብ ነፍሲ ወከፍ ዞባ ዕማቕ ሓመድ እናተወስኻን ንወርሒ መመላእታ ብመሬት ብኣየርን ብባሕርን ዑደት ክትገብር ዝቐነየትን ጽዋእ ህያብ ናጽነት ብምዕሩግ ኣገባብ ንፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ተረኪባ ንክልተ ሰዓትን ፈረቓን ዝቐጸለ ወግዓዊ ጽምብል መበል 32 ዓመት ናጽነት ንህዝባዊ ሰራዊት ሓርነት ኤርትራ ሓይልታት ምድሪ ባሕሪ ኣየርን ፖሊስን ኣባላት ሃገራዊ ኣገልግሎትን ዝውክል ብብሎካት ዝቆመ ምዕሩግ ወተሃደራዊ ሰልፊ ንዝሓለፉ መረርቲ መድረኻትን ዝተጨበጡ ኣደነቕቲ ዓወታትን ዝገልጽን ዘዘኻኽርን ብትልሂት ዝተሰነየ ባህላዊ መደብ ሙዚቃዊ ምንቅስቓሳዊ ድራማ ከምውን ኣስታት 3,000 ተምሃሮ ዝተሳተፍዎ ንምኸተ 3 ወለዶታት ዘንጽባርቕ መሳጢ ስነ ጥበባዊ ትሕዝቶታት ብዘጠቓልል መሰናድኦታት ማዕሪጉ ነይሩ ሳላ ዘይመና ቁመትን ሓድነትን ኣብ ውሽጢ ወፃን ዝነብር ህዝብና ሳላ ጽንዕ መሪሕነትና ሳላ ኩልንትናዊ ተወፋይነትና ሓይልታት ምክልኻልና ተወፋት ብዓወት ሰጊድና ኣብ ጽንብል እዚ ተጥናልና በዚ ዋጋ ዝሓስና ሓርነት ንምሓተን ዕባለን ምክላዕ ድማ ኣነ ንስኻ ንስኺ ኮታስ ኩላትና ብኩናን ሓላፍነትናን ተወፋይነት ተነከብር በዛዕለት እዚኣ ቃልና ንዕድግ بمقنيات مبل 32 عامت ጽምብል ናጽነት መራሕቲ ቻይና ደቡብ አፍሪካ ሊቢያ ኢጣልያን ፈረንሳን ናብ ህዝብን መንግስትን ኤርትራ ናይ ዮሃና መልእኽቲ ሰዲዶም ፕሬዚደንት ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ሺ ጂንፒንግ ፕሬዚደንት ሪፓብሊክ ደቡብ አፍሪካ ማታሜላ ሲሪል ራማፎሳ ፕሬዚደንት ሊቢያ ዶክተር መሐመድ ዮኑስ አልመንፊ ፕሬዚደንት ሪፓብሊክ ኢጣልያ ሰርጂዮ ማታሬላ ከምኡን ፕሬዚደንት ሪፓብሊክ ፈረንሳ ኢማኑኤል ማክሮን ኣብ ሰደድዎ መልእኽቲ ንፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ሙሉእ ጥዕናን የኤርትራን ህዝባን ድማ ራህዋን ብልጽግናን ተመንዮም እቶም መራሕቲ ብስም መንግስታቶምን ህዝብታቶምን ኣብ ሰደድዎ መልእኽቲ ክልታዊ ዝምድናን ምትሕግጋዝን ሃገራቶም ምስ ኤርትራ ንምድንፋዕ ከም ዝሰርሑ ዘባዊ ሰላምን ምርግጋእን ንምስፋን ድማ ምስ መንግስቲ ኤርትራ ተሓባቢሮም ክሰርሑ ዘለዎም ቅርብነት ኣረጋጊጾም ፕሬዚደንት ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ሺ ጂንፒንግ ብተወሳኺ ጽምብል መበል 32 ዓመት ናጽነት ኤርትራ ጽምብል መበል 30 ዓመት ምስራት ወግዓዊ ዲፕሎማሲያዊ ዝምድና ኤርትራን ቻይናን እውን ከም ዝኾነ ብምጥቃስ ኣብ ዝሓለፈ 3 ዕቁድ ኣብ ምሕዝነት ቅንዕና ሓበራዊ ምዕባለ ከምኡን ምድግጋፍ ኣብ ሓበራዊ ረብሓታትን ብድሆታትን ዝተሰረተ ክልታዊ ዝምድና ኤርትራን ቻይናን ዓብ ገስጋስ ከም ዘመዝገበ ሓቢሩ ፕሬዚደንት ሺ ኣስዒቡ ፕሬዚደንት ኢሳያስ ካብ 14 ክሳብ 19 ግንቦት ኣብ ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ንዝገበሮ ዑደትን ኣብ ምዕማቕ ክልታዊ ዝምድናን ሓበራዊ ኣገዳስነት ኣብ ዘለዎም ዞባውያን ኣህጉራውያን ጉዳያትን ዝተበጽሐ ኣገዳሲ ምርዳእ ጠቒሱ ክልታዊ ዝምድና ኤርትራን ቻይናን ኣብ መጻኢ ብዝበለጸ ከም ዝምዕብል ጽኑዕ እምነቱ ገሊጹ ህዝቢ ኤርትራ ኣብ ውሽጥን ወፃእን 24 ግንቦት መበል 32 ዓመት ጽምብል ናጽነት ብልዑል ሓበንን ብሩህ ተስፋን ተቐቢልዋ
أبرز كتمان أسمرا بعشران كلتان 23 مشت بأشحاد زغطر حزبي ناب غودنا حارنت بموحاز تفلاليا غجلتات بهالي بزغرب وموزيك أو مدبات كلها أمسيو ناتنتنا هي بجوغانو سمعتاتنا زبولو إيرينات توكستم تساتفتي نفلوينت نايلوم زبن معلت ناتنت بمتكاس نسمعتاتنا زوكل عما حامد زحازت تسوا هي بناتنت أما لا هاجر زغبرت عدت توساخي دمكات كم ذهبا غليصم نساتم عسعيبهم نزا جغانو سمعتاتنا زورو سناناتنت كنعقبان بلمعات كن كل عن حلفنت علونا دحر مبال كبرتات حارنتا وقالسنا نتكات ولدتات موراس كاب قند ملختي نايزا كبرت علت كم زخوان بريهم كاب وصا زمصو زيغاتات بوغنوم نزي صمبل نمبعل ناب هاغروم ممصوم حبن كم سمعم بمتكاس ابي غص نفس وقف تساتفاي زره حاغوسن بحفشا زلو هواهون ازيو كم زمسطم حبيروم زي كم زيلن كولون كبرنا صنتن سلاز تخفل واغان لومي ساعه 6 نغو 21 غزي مدفع تتوكيسون اب زوبا سيمينا وقاي بحري بعلنا صنت بدرجه زوبا بخبز بلا دمقت تبعيلو وكيل ارينا دمساس صقاي زلاخو زيناو صبصب اديب عبدو كقربين أبزوبا سمينا وقيه بحري مبل 32 عامت بعلنا صنت قياسو طم مسرع بزبل تيما بدرجه زوبا تمال 23 قنبت او دباويت كتما باصع بخبز بلا دمقت تصمبيلو ابتسنه سرعات ازازي از مبراق برغيدر جنرال ابراهام عندومن حلقه ستاف حيل بحري كولونيل ملأكه تخله ماريام زركبوم سبسلطانن از سراويتن حلفت جنبارن كمون ابالات بايتون وكلت حزبن ترخيبم نيروم اما حداريت زوبا ويزرو اسمرت ابراهام زسمعتو قال نايلوم عامت صنبلنا صنت بزخر 30 عامت ريفرندمن اب استفلالي مداياس تحفسه دمق عوتاتن تسنيو مدبات هنصت هاجرن مدنفع اب نمرشالو زلنا تسفو مدرخي بعل كم زلو بريها ويزرو اسمرت اسعيبا اب زكايت زلو نهنصتن المعات مدبات بحفشا اب تبماتو وفراتات سلاسل زلو انتفتات معقاماين حمدن دما بفلاي ودتن حيال توفاينتن اقداس مخانو غليصام أدمنبر هو هاديش ماغلب على زوبا ويزرو زينب عمر دما مبل 32 عامت صنبلنا صنت نزيتبتاتخن توراراسن جغننتن توفاينتن بزغلص تيما يبعل مهلاو اتمل اخترزين مخانو بمتقاس صواهيامنا صنت دما توسخ رزنت كم زوسخو حبيرام اتتصنبل كاب 15 قنبت جميرو بسبورتاوي بهلاون سنه طباوين مسنادوتات كمون كوماو داساتن سلف حزبن سراويتن دميقو مقنايو تقيسا دما ابركتون زغبرو تكالاتن احدوتاتن مسكينام اتتصنبل بسنه طباو مسنادوتات كجلتات باهلي اوكان نسري هاماتي نو زباباتعن كالوتن معريغو نيرو بتمساسالي اب زبعن سبات صنبل مبل 30 كلتن عامتنا صنت مالي اب كتما كرن بدمق تبعيلو نصبصب وكيل ارينا هبت غرغش تسفا مريم ياسين صالح اب زبعن سبا مبل 30 كلتن عامت صنبلنا صنت ارترا بدرجة زوبا تمالي 23 قنبت اب ساعات دحر قطري اب ستاديوم كتما كرن بخبز بلدمقت تبعيلوم ابتي ام حضر زوبا عنسبا امباسادر عبد الله موسى زركبوم لعلوت سبسلطان منغستن جنبارن اززت سراويت مرحت هيمانوت عبيت عدن باشحد زقطر حزبن زترخبلو صنبل نمدرخات ممصان معقابنا صنتن زتسغره مسجدلاتن زنصبارق ባህላውን ስነጥበባውን ሰራሮታት ቀሪም እትምርኢት ንዓመታት ዕጥቃው ቃልስና ጽነትን ብዙክላ 62 ባንዴራታት ህዝባው ግንባርን ኤርትራን ብዝሓዙ ተማሃሮ ኣብ ጽዋ ናጽነት ዑደት ክገብር ንዝቐነየ ሓመድን ትርጉምን ብዝገልጽ ጭሩሕታት ከምኡውን ንመስርሕ ረፈረንደም መኸተ ወራራት ጃንዳ ወያነን ብዘንጸባርቕ ትሕዝቶ ማዕሪጉ ነይሩም باسم أوهاديش ماغلب على زوبا قال زسمعي أتو سراج حجي نملا حزب إرتران حالتات مكل خالون يوهانا دحر مبال كاب تاريخويت نغفات بقيسا نملا هاجر عدد زقبرت سواء هي بناطنت نمقبال نسترعي لعول هاجر ومنفس موقيسون
ኣመሓዳሩ ዞባ አንሰባ ኣምባሳደር ዓብደላ ሙሳ ብወገኑ ኣብ ዝሓለፈ ዓመታት ዘሰላሰልናዮ ናይ ልምዓት መደባት ዝምስገን እኳ እንተኾነ ናህሩ ብዝለዓለ ንምቕጻል ዓጸፋ ምስራሕ ከም ዘድሊ ብምጥቃስ ሓምላይ ሽፋን መሬት ንምስፋሕን ማይ ኩዖታት ንምፍዋስን ዝካየድ ሓበራዊ ዕዮብ ልዑል ውህደት ክትግበር ኣዘኻኺሩ። ኣብ መወዳእታ ጽዋእ ህያብ ናጽነት ንምቕባል ብዝተገብረ ምድላዋትን ዝተረአየ ድምቀትን ንኡስ ዞባ ዕላበልዕድ ብልጽቲ ኮይና ክትሽለም ከላ ንኡስ ዞባታት ኣስማጥ፣ ሓልሓል፣ ሓመልማሎ፣ ከረንን ዓድ ተክሌዛንን ድማ ናይ ተሳታፍነት ወረቐት ወሲደን። ካብ ጽምብላት ናጽነት ኣብ ወጻኢ ድማ ኤርትራውያን ነበርቲ ኣውስትራልያን ኒውዚላንድን ጽምብል ናጽነት ብድምቀት ከብዕሉን ከለዉ ኤርትራውያን ነበርቲ ናይሮቢ ኬንያ ድማ ስፖርታዊ ንጥፈታት ኣካይዶም ከካቦቱ ዝበጽሐና ሓበሬታ ኣሎ። ሻምተ ወልደ ከቕርቦ እዩ። ኣብ ኣውስትራልያን ኒውዚላንድን ዝነብሩ ኤርትራውያን ጽምብል መበል 32 ዓመት ናጽነት ኤርትራ ቅያስ ጡም መስርዕ ብዝብል ቴማ ብልዑል ማዕርግ ኣብዒሎም ብ13 ግንቦት ኣብ ከተማ ፐርዝ ምዕራባዊ ኣውስትራልያ ዝተኻየደ ብርክት ዝበሉ ኤርትራውያንን ዕሩኽ ኤርትራውያን ወጻእተኛታትን ዝተረኽቡሉ ጽምብል ጠቕላሊ ቆንስል ኣቶ መሓር ተኸስቲ ኣብ ዘስምዖ ቃል ናይ ሎም ዓመት ጽምብል ናጽነት ኣብ ሓድሽን ትስፉን ምዕራፍ ህንጸት ሃገር ይካየድ ምህላው ፍሉይ ከም ዝገብሮ ገሊጹ። ኣብ ከተማታት ሜልበርን፣ ብሪዝቤን፣ ሲድንን ኣደላይድን ኣውስትራልያ ከምኡውን ኣብ ኒውዚላንድ ዝነብሩ ኤርትራውያን በብወገኖም ብ20 ግንቦት ኣብ ዘካየድዎ ድሙቕ ጽምብል ብዑደት ጽዋእ ህያብ ናጽነት ማዕሪጉ ነይሩ። እቲ ጽምብላት ንባህልን ታሪኽን ህዝቢ ኤርትራ ዘንጸባርቕ መሰናድኦታት ከምኡውን ባህላዊ ምሸትን ብህፃናት ዝቐረበ ምርኢትን ደሚቑ ነይሩ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኤርትራውያን ነበርቲ ናይሮቢ ኬንያ ብምኽንያት ጽምብል ናጽነት ስፖርታዊ ንጥፈታት ወዲቦም። እቲ ኣብ ዝተፈላለየ ክሊ ዕድመ ዝርከቡ ዜጋታት ዝተሳተፍዎ መደብ ንዕውታት ብምሽላም ተዛዚሙ። ዝኸበርኩም ተኸታተልቲ ዜና መሰናዶና ንምዛም ቀንዲ ነጥብታቱ ወጋዑ ጽምብል መበል 32 ዓመት ናጽነት ቅያስ ጡም መስርዕ ብዝብል ቴማ ብኽብ ዝበለ ድምቀት ተኻይዱ። መራሕቲ ቻይና፣ ደቡብ አፍሪካ፣ ሊብያ፣ ኢጣልያን፣ ፈረንሳን ናብ ህዝብን መንግስትን ኤርትራ ናይ ዮሃና መልእኽቲ ሰዲዶም። ህዝቢ ኤርትራ ን24 ግንቦት መበል 32 ዓመት ጽምብል ናጽነት ብልዑል ሓበንን ብሩህ ተስፋን ተቐቢልዋ። ኣብ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ በዓል ናጽነት ብደረጃ ዞባ ብልዑል ማዕርግ ተጸንቢሉ። ኣብ ዞባ ዓንሰባ ጽምብል ናጽነት ኤርትራ ብደረጃ ዞባ ኣብ ከተማ ከረን ብኽብ ዝበለ ድምቀት ተባዒሉ። ኣብ ኣውስትራልያን ኒውዚላንድን ዝነብሩ ኤርትራውያን ጽምብል መበል 32 ዓመት ናጽነት ኤርትራ ብልዑል ማዕርግ ኣብዒሎም። ዝኸበርኩም ተኸታተልቲ ዜና ተፈጺሙ ምስ ተረፉ መደባትና ሰላም።